عاقبت هر کردار جنایتی را جزای جنایتی ناگزیر است. سود شهر خوجند برای قلابی نسبت یک زن حکم قانونی برآورد. گزارش نوبتی برنامه از جریان مرافعه سودی آماده شده است. суди шаҳри хуҷанд парвандаи ҷиноятиро бо айбдории раҳмонова мақсуда нурматовна модари ду фарзанд дар содир намудани ҷинояти қаллобӣ бо моддаи 247 қисми 4 кодекси ҷиноятӣ баррасӣ намуда нисбати судшаванда ҳукм баровард. дар маҷлиси ошкорои судӣ таъкид ёфт ки судшаванда дар як ҳолати қаллобӣ дар ҳаҷми махсусан калон айбдор дониста шуда дар асоси муроҷиати ҷарбдида сокини шаҳри Панҷакен нисбаташ парвандаи ҷиноятӣ оғоз гардидааст. зимни як шиносоии сари роҳӣ бо ҷарбдида марди 68 сола судшаванда огаҳӣ меёбад ки фарзанди охирон дар маҳбас адои ҷазо намуда истодааст ва худро адвокат муаррифӣ карда ба бовариаш даромада ваъда медиҳад ки фарзандашро аз иҷрои ҷазои ҷиноятӣ озод менамояд. ҳолон ки судшаванда маълумоти ҳуқуқӣ надошта бар замми ин фарзанди ҷарбдида бо моддаи 307 иловаи 2 кодекси ҷиноятӣ барои фаъолияти экстремистӣ аз озодӣ маҳрум шудааст. از دوره ماه ایون تا سپتامبر سال 2018 از آخران با بهانه آنکه فرزند آخران رو از سود میبرند و آزادی میبرند $14,000 آخران که برابر با 1,902 سومانی هست میگیرند و با این تا دوره ماه دکامبر شهروند سعید فتوشمراد رو از شهر پنجکن و شهر خوجند سرسان و سرگردان کرده و باوری آخر می‌دانند این مبلغ پولی رو برنمی‌گرداند و برای از محبس برآوردن فرزند آخران یگان کوشش حتی نمی‌کند. برای مفت به دست آوردن $14,000 و صرف کردن آن به احتیاجات شخصی حرکت جنایتی است که در رفت تفتیشات پیشکی و مرافعه سودی این دلیل تصدیق خود را یافت. مقامات تفتیشاتی و سودی زودباوری مردم را عامل به نام قلابان گرفتار شدن می‌دانند. در این حالت جنایتی نیز سودشونده یک چند مرتبه جربدیده را از پنجکن به مرکز مأموری ولایت دعوت نموده با هر گونه وعده‌های بردروغ او را امیدواری به آزادی برآمدن فرزند کرده قسم $14,000 به دست می‌آورد. تنها بعد نسبت آغاز گردیدن پرونده جنایتی و چاره پیشگیری در نمود حبس مقصوده رحمانова ضرری رسانیده را برقرار نموده پس از 8 ماه سرسان کردن جبریده مبلغ گرفته را برگردانید. سودیا حالتهای سبک کننده و وزنی کننده کردار سودشونده را به نوبت گرفته چنین حکم کرد. رحمانова مقصود نورماتовна با ماده 247 قسمی 4 بندی ب کودکس جنایتی جمهوری تاجیکستان گناهکار دانسته شده با همین ماده به او جزا در نمود جریمه به اندازه 1,460 نشان دهنده برای صبح برابر به 73,000 سومانی به فوده دولت بدون محروم کردن از حقوق اشغال منصب‌های معین یا مشغول شدن با فعالیت معین تعیین کرده شود. برقرار کردن پاداش ضرر برای جزای سبک غیر حبسی سبب شده باشد هم سرنوشت سودشونده را داغدار خواهد کرد. عین حال محکوم شده رحمانова با جزای تعیین نموده سود ناراضی بوده از بالای حکم سود شکایت کاساتسیونی آورده است. بنابراین سند سودی اعلان شده در عین زمان قوه قانونی پیدا نکرده است.